باب 37. راحاب اسرائیلی جاسوسأنَ جیگا دهه. وختی اسرائیلیأن فأرسه‌ییدی کنعانٚ سرزمین، اولی شهریی کی خوأستید بیگیرید، اریحا بو. هنٚ وسی یوشع دوتأ جاسوسَ اوسه کوده و بوگفته: بیشید اریحایَ بیدینید. اوشأن بوشوییدی و اویه ایتأ زنأکٚ خانه کی اونٚ نام راحاب بو بیسه‌ییدی. راحاب جٚه معجزه‌یأنی کی خودا انجام بده‌بو واخبر بو و باور دأشتی کی خودا اریحایَ اسرائیلیأنٚ دس فده. هنٚ وسی جاسوسأنَ جیگا بده و اوشأنَ بوگفته: وختی کی شومأن ا شهرَ بیگیفتیدی، مرَ و می خانه آدمأنَ رحم بوکونید. اوشأن بوگفتید: تی خانه پنجره سر ایتأ سرخٚ لافند ورگن تا کی اسرائیلٚ لشکر تی خانه‌یَ بشنأسید. تی خانه آدمأنَ بوگو بیرون نیشید. بزین شومأن همه‌تأن نجات یأفیدی. وختی کی اریحا پادشاه واخبر بوسته کی اسرائیلی جاسوسأن راحابٚ خانه دورون ایسه‌یید، ایتأ پیغام روانه کوده کی بوگفته: او مردأکأنی‌یَ کی تی خانه میأن جیگا بده‌یی تحویل بدن، چونکی جاسوسیدی. ولی راحاب پادشاه قاصدأنَ بوگفته: درسته، درسته، اوشأن می خانه دورون بموییدی، ولی دیشب جه ایه بوشویید. هسه اگه شومأن فوری بیشید، تأنید اوشأنَ بیگیریده. بیشید. بزین سربازأن جاسوسأنٚ یافتنٚ وسی اردنٚ روخانٚ طرف بوشویید، ولی اسرائیلی جاسوسأن فرار بوکودیدی بوشوییدی. راحابم ایتأ سرخٚ لفند خو خانه پنجره سر ورگشته.